وادی غزر مشہور شاعر و گلوکار دیدار شاہ مخلص سے تم نو البم یگومئی زندگی گنی سے خدمت حاضر ہیں انو البم خصوصی تاؤن تھیگن الطاف یش سبحان ساگر امین ساحل صدام حسین الطاف قاسم ساجد خورشید ثابت کریم عظمت علی شاہ حاجی محمد ہاشمی کا مہربان ریکارڈنگ مغل اسٹوڈیو چتر خان گزر شکریہ
تیار کوگنو ہن تاسو سات برن بے وفا دنا دجا مطلب ہن ہر من رو سچا یار کوگنو Come on.